منظور بسمله یک لچهی گمان جنگل. منی گمان کے منچ دوستو ہمسراں وتی گسر من جنگلی اکبتا. منی گمان کے منچ دوستو ہمسراں وتی گسر من جنگلی اکبتگا. نگوائی ترمپے ہاپ چمگی نگواہی ترمپے ہاپ چمگی نشنزی نود کہربا و نک تر نبیت. شراب کہنے کمبے گو منا شراب کہنے کمبے گو منا گلمبے گٹا ہی روت چو مرگ زند بخشیں سوت. گلمبے گٹا ہی روت چو مرگ زند بخشیں سوت. گشے کے کنجرے دکھپ کھنت منا و تن چو تنیے زرا چو ساہتانی سال گرد جنترا چو آہگانی کھرنی مسافرا. تیاب ریکشان پھر مشدلا تیاب ریکشان پھر مشدلا. متھل وساں چو ہاس لذتیں زہیر باریں چو رہیں سروز نیتا. ہوار بانگو شیر شنزیں زیمراں ہوار بانگو شیر شنزیں زیمراں. پرشتگیں حیالاں ساہ ماں کنا دلانی میتاں کپن گورا دیاں دلانی میتاں کپن گورا دیاں. منی گمان کے منچ دوستو ہمسراں گسر من جنگلی اکبتگاں.